طرح کا جلسہ اسی پاکستان دینا ہوگا ان شاء اللہ 12 اپریل میں کلاں کوٹ مان میل اپریل عمدہ ذاکرین ذاکر شیر بیان جناب ملک نیم رضا جاورا ذکر یار محمد بیان فرمیسن نظبا ذاکر فخر عباس بلوچ صاحب بکر صفدر عباس بودکی حامر رضا سبانی سمجھون دے ذکر یار محمد بیان فرمیسن ملک نیم رضا جاورا جنت دے دروازے تک علی نہ کرے میں کلم چاچا جی عطا ہی نہیں ہوئے
میں بسم اللہ کر رہا. اس بابت ماحول دل چاہتا ہے کہ میں جناب نو نبیاں دے نبی دی شان دی ایک نعت سناواں. میں بسم اللہ کر اس محمد دی شان پڑھوں گا. پڑھے لکھے لوگ بیٹھے ہو محنت لہٰذا اس ممبر تے محنت لکھی محمد شان پڑھواں محمد کلیم اے میرا محبوب میں تین نہ بناوا خانا تو کائنات دی کوئی شے نہ بنا کچھ نہ بنا ضرورت ہی پائے تین نہ بناوا کوئی شے حج سے کوئی شے نہ بناوا اگر بنائی اگر یہ کائنات بنائی ہے. ہاں جی وجہ تخلیق کیا ہے کیوں بنائی وجہ کیا ہے ضرورت کیا ہے اللہ بنا دے تیرے پیار میں
کوشش کرتا نہ لے کے چلا، سلسلہ کائنات کا چلا دیا. پہلا کافی آیا چلا دیا، دوسرا آیا بنا دیا، اگلے کافی تے غور کر رہے تھے. اللہ کے ساری کائنات تیرے واسطے بنائیے، اور پوری کائنات تا میں گن نہیں سکتا. چند بات شیر کی صورت گن کے دسا بھائی کریم کہڑی لگا ہوئے ذمہ دار مارے کیا کہ بھائی سال کیا زندگی بھر یاد نہ رہے
نہ لکھن کی ضرورت ہی نہیں، اپنی ذات تے نہیں انہاں دی عطا دے مارے۔ نبی نو اللہ نے عرش تے بلایا، نبی بھائی دی عرش تے پہنچے، پردے جنگ لو باز ایک دم نہیں میرے قریب لے جے تے غور کیتی، آ کیا ہے اللہ میرے تو پہلے علی نو بلا لی ائی، میرے تو پہلے مالک رستہ صحیح کیوں بلائی، سدن دی ضرورت کیا ہے، کیوں سڈی آئی، مالک کیڑا جواب دیتا بھائی، ہر مسلمان یعنی بھاوے کوئی شیعہ ہے تے بھاوے سنی، ہر مسلمان نبیاں دے نبی دی ذات تے بھیج لے، جناب دا سنیا سنا بچپن تو سنتے آ رہے، اسلام وچ بعض مقام تے تھوڑے نوکر نو کچھ کمی نظر آئی، یا انجا سچے دا دارا بار ہے کوئی حق تلفی نظر آئی، تو قلم تو تھوڑے نوکر نو بھی عطا ہوئے، قلم اٹھایا ہے اس کمی نو میں کیتا ہے پورا، پھر پورے ملک وچ پڑ چھڑے، اتنے انعام ملے شمار ہی نہیں کر سکتا، ہن تو ہور زیادہ، تو اجازت دیو تو تھوڑے کولو دعا والا انعام لے لئی، او سلام سناواں جنہ جنہ دے راجے ہاتھ بدل کر کے ہائے ری شمعِ بزمِ ہدایت پہلا کو سلام، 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 شمعِ بزمِ احسان دہرا کے تھوان سنا کے نال ملا کے وہ دی ذات دے رل کے سلام نہ بھیجیے، ایک بہت بڑا محسن اسلام، کون محسن اسلام جناب نو سنا دیتا کہ گل پتا اس نے گاہے Mr.
I'm here.
میں پڑھنا ہے میرے بعد مولا تجاد بلند فرمائے چودھری غزل فر پاس کو اندر بیٹھائی میں آخر لگا نہیں رضا پڑھ جو چھوڑ گئی بات لو کہ ادھر کیوں ہے میں آخر میرا بھی دس کیا تر کہنا آدھے نندا چھوڑ چھڑی لینا نہیں بیٹھا مرے صحابی رسول ڈٹھا ہے آدھا بدماش انہا لبا دی بید بھی نہ کر میں ڈٹھا ہے نے ہوت دن نبی چمدا جنہے میں لیا کہتے ہوت محمد چمدا صفیر نجران دوڑ دو ہے ارکن دے کول آیا ہے آدھا سفید ریش بزرگ تیرے چہرے تے جھوٹ نہیں جڑدا لیکن میں تو سنی آئے محمد حسین دے لب چمدا برباد کی چرما ہوں سید معافی روائے اے بے حیا نے کیوے نہ مرا حسین نماز نہیں پڑھدا جڑے ویلے آخیا اس نماز نہیں پڑھدا ختم ہو گئی میری پڑھائی ہوں دوری علی دی دھیم ہکڑ مار کے دی اما سجا اللہ دینا تے میرے اگو ہات مار ہوں دے دے حسین نہ سجدا پیا لکھدا ہے وعدہ کر ماری سکینہ زخمی کنالی دھی آدیر سفیر نجران اے جھوٹ پہ بولے لائے میں سات قدم تے کھڑی آئے میری پھوپھی ستر قدم تے کھڑی آئی میرا اللہ راسی بابا سجدہ لیندا رہے ضربا مرے میرے میری پھوپھی گرال جا کے آدھی رہیے ظالم نامار او میرا تصائیر جیو جیو حسین دی تھی اگے دوجی بہن علی ہادی سادی نہ منند میں قاتل تو پوچھ لینیا او پھلوال والے شمع سنایا گئی ہے سفیر نجران پوچھے شمع جڑے ویلے مارن گئے حسین دی کیڑی حالت آئی اے بے یاد ہے جڑن میں تے گیا اسے تو منہ دے بھار ستا پیا پھلوال